عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ، آئی دیما ورگ آرگ بی، آ ورگ دسترخوان سرا کیتیں، روچگی ٹیم بی یا پدا دبوج بی یا ورگ ٹیم بی، تو عبدالرحمن بن عوف گریوگا لگی۔ جست کناں، عبدالرحمن، مرچی اسلام ہر نیمگا دوران اسلام شنگ بیتا، توحید شنگیں، کفاراں شکست وارتا، مشرکاں شکست وارتا، مرچی تو چی واسطہ گریوگائے؟ عبدالرحمن بن عوف فرمائنی، گوشگا لگی کہ ما ہمے چیز یاد آئیگائیں کہ آ نوجواناں، آ صحابہ کراماں کہ آہاں وتی زندگی، وتی دنیاوی زندگی آخرت واسطہ ترجیح دا۔ مصعب بن عمیر وڑیں نوجوانے کہ آئیا آ وتی آسائشی زندگی یلہ دا، خوبصورتی زندگی یلہ دا، اسلام قبول کو اور احد میدانا شہید بی۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم ناکو حمزہ احد میدانا کہ شہید بیتا۔ آ وقتی کہ آناں وتی دنیا یلہ دا، سرداری زندگی، مال متاع، مصعب بن عمیر بارہ کیتیں، قصہ مختصر کہ آ خوشبو استعمال کن، دگہ کس استعمال کت نہ کن۔ آ گلی و آ جاگہ گوزی ہر کس زان کہ مصعب ایں کہ کافری دورا، بلے پدا اسلام کاری ہمے نوجوان 18، 19 سال عمر توکا اسلام کاری، اسلام ءَ ترجیح داں، سجیں دنیا یہ پچ گرگ بی اور آخرا میدان احد توکا شہید بی۔ عبدالرحمن بن عوف مصعب بن عمیر ءَ یاد کن، گوشی آئی ءَ وتی دنیا آخرت واسطہ ترجیح دا، آئی ءَ دنیا ءِ بدلہ نہ رست، تو آئی ءَ اگر کفن ٹیمبا، دفن ٹیمبا، اگر چادرے آرگ بی آئی واسطہ، مصعب بن عمیر واسطہ، اگر سر چیر دا پاد ظاہر بیتا، اگر پاد چیر دا سر ظاہر بی۔ ہمے گپا یاد کن، فرمانی کہ آئی ءَ آخرت ءَ کہ کفنی پورا نصیبا نبی، بلے وتی آخرت ءَ اللہ تبارک و تعالی آئی ءَ شر منزل دا۔ چو مبی کہ مارا دنیا ءِ توکا مئے بدلہ، مئے حسناتانی بدلہ مارا دنیا رسگا۔